بغيتو مقنع الا كان تفضل. بغيتي تكون الحقيقه je n'arrive plus à trouver ديك l'énergie باش نوصل للوبجيكتيف ديالي. واش الانرجي الكافيه؟ ما شوف الا بغيتي لا là où je puisais l'énergie je n'ai plus. نزل وسط là où je puisais l'énergie je n'ai plus. donc بحال الناس au moment l'énergie ما كايناش. et aujourd'hui l'énergie ما عنديش. وهذيك l'énergie مناش كتجي من واحد l'environnement. كتجي من واحد l'ambiance اللي كتدخل كتلقى الناس فرحانين كتقول بون خصني مازال ندير اونكور بلوس باش نفرحهم وانا ناشط. ولكن ملي كتجي ما كتلقاش نعاودو نرجعو ثاني ل 2017. لكن فهذا اللي قلتي دابا كتعاود. لا انا غنرجع ل 2017. لا انا نرجع ل 2017. اش قلت لك ديك الساعه؟ قلت لكم ديال المشكل ديال الشباب انه الفعاليات ديال المدينه ما بقاتش تايقه في لو بروجي، حيت كل 6 شهور ولا عام كنا كنجيبوا واحد الكوميتي اللي كيجي كيقول لك هذا العام غنطلعوا الديفيزيون خاصني تال بودجي كنجمعوه ليه كنحطوه ما كيطلعش كنعاودوا نبدلوا الاشخاص نفس الريزولتا كنعاودوا. دونك دوزنا واحد 7 سنين 8 سنين بحال هكا. دوك الناس ما بقاوش تايقين. قلت لكم ديك الساعه انا غادي نجي وما غاديش نتسنى من عند هاد الناس يعاونونا. انا غادي نبين لهم بان سي بوسيبل، حيت pour moi c'était devenu impossible. ou une fois que c'est possible ديك الساعه خصهم يجيو هما يديروا العوين ديالهم. ملي مالوغوزمون جي ديمونطري كو سيتي بوسيبل حنا قلت لك في هذيك لا بيريود حاله استثنائيه ديال الوباء دازت. لا اون افيك سيتي با بوسيبل بون بس اكثر من هادشي اللي كنشوف راه القدام اللي زعما هادو دي زيكيب اللي بحالنا افيك ان باسي اللي طاحوا باقي البوبليك وباقي متابعوا. راه سي با شوف راه سي ني با راه قلت لك راه سي اون ديسيزيون ريفليشي. ديك الساعه يمكن انت ما كتعرفش النظام ديال الشركات كيكون جمع عام ديال لي زاكسيونير والمساهمين واللي هما غادي يقرروا شكون اللي غادي يولي في الكونساي دادمينستراسيون شكون اللي غادي غدا الكونساي دادمينستراسيون يفا ديزيني ان بريزيدون. دونك غير المشكل سي كو نتوما مولفين تحضروا ولا ما تحضروش. علاش غادي يكون ما عمري ما خلطتهم نهار واحد ونجي نهار الاخر نخلطهم. عمري ما خلطت السياسه والكره، ماشي نهار الديبار ديالي غنخلطهم. هنا سولني على الكره غنجاوب، ما تسولنيش على السياسه. جو ريميرسي اوسي وكنتمناو من الناس ديال المحمديه aussi bien acteurs de la société civile que de la partie de la société économique que les autorités أننا غدا نبقاو كلنا متحدين pour sauver le club et permettre au club de se développer. أنا كيف ما قلت لكم أنني غنبقى derrière et les engagements de l'infrastructure. J'étais encore hier chez la fédération c'est le Raïs qui nous a toujours soutenus, qui a cru le projet d'El Shabab, il ne faut pas l'oublier, je le remercie pour ça, parce que حنا في الهوات et il avait pris l'engagement de nous préparer un terrain en gazon naturel dans la perspective ديال الصعود ديالنا alors que حنا باقيين في الهوات. et ça c'est زعما peu de gens اللي غادي تلقاهم ياخذوا هذا l'engagement ويتيقوا في un projet. donc je le remercie encore une fois. باقي هو تيق في le projet ديال الشباب puisque il s'est engagé à continuer le travail d'infrastructure. donc هذه pour moi بالنسبه لي déjà انجاز. شنو هو انه l'infrastructure n'était pas reliée à Hicham. aujourd'hui l'infrastructure elle est reliée au Shabab. donc هو هشام مشى ولكن البنيه التحتيه غدار. donc le projet ديال الشباب va continuer. et pour ça je le remercie. je remercie كاع الناس اللي تاخذوا في هذا البروجي وعاونونا ونتمناو غير الخير للفريق وديما شباب كيف ما كنقولوا. عشت دي مومون ديفيسيل دي مومون ميرفيeux وكيف ما قلت لكم j'essaierai de ne garder que le meilleur en aimant. donc merci اللعابه que j'ai eu pendant هاد la période كلها aussi bien في 4e division في 3e في 2e في 1e. ما نساوش انه وما كانوش هذوك اللي طلعونا وراه حنا ما كاينينش هنا اليوم واخا اون بون بارتي ما بقاوش معنا. رشيد اللي fait partie de l'aventure من الاول il s'y retrouve هنا. les j'encourage
mes successeurs à le garder parce que عنده واحد l'amour للفرقة vu que تربى فيها et il fait un travail qui est bon aussi bien d'un point de vue technique que d'un point de vue appartenance au club. Voilà, en gros, le public, le peu du public qui s'est déplacé معنا, je le remercie aussi. وكنتمناو من الناس ديال المحمدية aussi bien acteurs de la société civile que de la partie de la société économique que les autorités أننا غدا نبقاو كلنا متحدين pour sauver le club et permettre au club de se développer. أنا كيف ما قلت لكم أنني غنبقى derrière et les engagements de l'infrastructure